السلام علیکم، شرپداریں اشکنوک ءُ چاروکاں، زانت مراگش ءَ شمئے مہماندار ڈاکٹر زاہد دشتی شمارا پر مہریں سلام گوشیت۔ شرپداریں اشکنوکاں، زانت مراگش ءِ مروچیگیں مئے سوجکار انت ابراہیم بلوچ، مئے بدکار مروچیگیں مجلس ءِ احمد بلوچ ساڑی انت۔ شرپداراں، ما اے مجلس ءَ جدا جدائیں بنگپانی سرا تران ءُ بحث کنیں۔ شرپداراں، مروچی مئے وشبہتی کہ ما یک اچیں شخصیت ءَ گوں نیاد کنگا انت کہ آ بلوچی زبان ءِ کلانیں شاعر ءُ پدا یک زبان دوست ءُ بلوچ دوست ءُ ہما کہ بنگیجی شاعر کہ استاں یا بنگیجی نبشتہ کار ءُ لبزانک استاں، آہانی صرفا ہوار انت گوں ءُ مروچی وشبہتی انت کہ واجہ ءَ گوں ما ہے وہد داتا ءُ مروچی ہے ساعتا گوں ما ساڑی انت۔ ما آئی ءِ پجار ءِ محتاج نہ انت تو آئی ءِ ما یک شعرے ءَ یا دستونکے ءَ آئی ءِ پجار ءَ کناں۔ تئی دیدگاں ہماریں چونیں اثر کرتگ، تئی دیدگاں ہماریں چونیں اثر کرتگ، استاراں سرجمیں شپ نشتگ ءُ ہبر کرتگ۔ برواناں تئی بچاراں لنٹاں بچاراں من، برواناں تئی بچاراں لنٹاں بچاراں من، ربا ترا پہ تمبل دستاں گوں شر کرتگ۔ جہل اتکگ انت تئی زلف پیشانی ءِ سرا، جہل اتکگ انت تئی زلف پیشانی ءِ سرا، تئی دیم چاردہی ماہ وتا مہگر کرتگ۔ ممتاز تئی رواج ءِ توسیپ چے بکن کہ لڈگاں تئی منل ٹپی جگر کرتگ۔ منی ہیالا شما سرپد بوتت کہ اے شاعر کئے انت کہ آئی ءِ شاعری نورمحمد نورل بی، استاد عبدالستار بی، شفیع بلوچ بی، نور خان بزنجو بی، عارف بلوچ بی ءُ دگہ بازیں مئے کلانیں گشندہ گوشتگ انت۔ ءُ آ سید ظہور شاہ ہاشمی کہ بلوچی زبان ءِ نامداریں شاعر، پولکار، رجانکار، زبان زانت، آئی ءَ گوں نزیک بوتہ ءُ آئی ءَ گوں دیستہ ءُ آ گوں ما ساڑی انت۔ مروچی مئے دیوان ات واجہ اسماعیل ممتاز۔ اسماعیل ممتاز، وش اتک مراگش ءَ۔ باز مہربانی۔ تئی مہربانی واجہ، سلامتی۔ شرپداراں، ہمے وڑا اسماعیل ممتاز ءِ دگہ دوزواہے یا ہمراہے گوں ما ہوار انت گوں کہ آ ہوں اسماعیل ءَ گوں مہر کن ءُ آئی ءَ دوستی کن ءُ آ گوں ما ساڑی انت، واجہ فیصل رئیس۔ فیصل رئیس، وش اتک مراگش ءَ۔ وش اتک واجہ، سلامت۔ شرپداراں، ہمے وڑا ما اسماعیل ممتاز ءِ خدمت، ہزمت پہ بلوچی زبان، پہ بلوچاں ستا کرزنت ءُ ہمے وڑا سید ظہور شاہ ہاشمی ءِ گوں ہمکاری ہمراہی ءَ بلوچی زبان ءُ شاعراں گوں ہمکاری کنگ، آہانی کتاباں چاپ کنگ بی، آہاں مالی کمک بی ءُ آہاں خلیج ءَ یا اے ملکاں، بحرین بہ بی یا دبئی بہ بی، آہانی گوما نیاد ءُ مجلس کنگ، تو اے آئی ہزمتاں شوار انت۔ تو ہمے وڑا واجہ سید داد بندپترے بندات بوتہ، سید ظہور شاہ ہاشمی حوالہ کہ ہما ادیب ءُ نبشتہ کاراں جوانیں کتابانی حوالہ واجہ یک داد سلسلہ شروع کتہ، ءُ ہمے وڑا عبداللطیف عادل، کریمہ بلوچ، منیر بادینی، شرف شاد، علی گوہر، دگہ بازیں مئے نبشتہ کار ءُ شاعراں واجہ سید داد ءِ دروشم ءَ داد ہم داتہ ءُ ہمے وڑا کلنڈر کہ بلوچی تاریخانی حوالہ ءَ، روچانی حوالہ ءَ ءُ آئی ءِ ستا کرزیت ءُ ہمے وڑا مئے کہ ما گوشندہ واجہانی نام گپت کہ آ ادا آورتگ انت بحرین ءَ، ظفر علی ظفر بی، ملا مراد بی، عطا شاد بی، نور محمد نورل بی، استاد عبدالعزیز بی، بیگ محمد بیگل بی، جی آر ملا، علی عیسیٰ، دگہ بازیں لڑیں کہ واجہ ادا خلیج ءَ آورتگاں گوں ہمنیاد کتہ تو یک مئے وشبہتی ءَ گوں واجہ ساڑی انت۔ ءُ ہمے وڑا واجہ سبزل سامگی ءَ ہم آئی ءِ سوت گوشتگاں ءُ واجہ ءِ نیمگا رویں۔ واجہ ما یک رندے ترا پہ وش اتک گوشیں، پدا تو بلاں۔ تو واجہ وتی بنداتی بابت ءَ مارا سرپدی بدے کہ تئی شعر ءُ ادب ءِ گوں بنگیجی حب ءُ واہگ کدی بوتگ؟ جی واجہ۔ اے واجہ باز دیریں گپے کہ من کر ما ہما 8، 9، 10 سال ءِ عمر ات، ما سیدیہ اسکول گوادر ءَ وانگ زمانگ ءَ۔ جی، جی۔ ما وانگ ءَ اتیں، من کر پنچمی کلاس، ہشتمی ءَ۔ اودا یک جلسہ بیتگ ات۔ اے جلسہ ءَ من زانت کئے، یکے گوں ظہور شاہ کئیت مرچی ادا گشتانکے دنت، ہبرے کنت، چیزے ما ٹیما انچو بالغ نہ اتیں کہ نہ اے بارے چی گوشی، چی گوشی، کسان اتیں۔ جی، جی۔ بلے منا یاد ہے کہ اولی مردم ہم بیتگ انت، ٹکٹ ما پچ کتا بیتا سید ظہور شاہ ءِ ہمے گشتانک اشکنگا۔ گڑا آ من انچو یاد ہے کہ آیاں میدانی گپ کتگ کہ میدانی ہما یکدار دگرانی ہستاں یا دگر ٹینکراں گون انت و اشاں ہچ رسگا نہ انت و ہما مردم کہ اے یدارانی واہند انت یا کنجی و چیردان و ماہور و دگرانی واہند انت، جی، جی۔ ہمشاں چہ کم کم اشاں زیریت۔ جی۔ اشیا چہ ما رندا مارت کہ آیا قومی دردے است ات۔ جی، جی۔ و تو ہمے گپا کنگا چطور من چی کتگ کہ اسکول توکا یک ہیڈماسٹرے است ات، محمد یوسف نام اتے۔ جی، جی۔ آیا یک رندے آرتگ ات سوغاتے یا کہ اومانے، منا چہ پکا یاد نہ، بلے من کرا سوغاتے۔ جی۔ اسکول توکا کلاسا مئے کرا بہا کتنت، مارا 300 کلدار دات، ایشاں بوانش خریدار ببیت۔ خیر، من کن ندوی بیت۔ جی۔ خیر۔ چونکہ دیریں گپے چو منا باز یاد آیگا نہ، بلے من زاناں خیر ندوی بیت، تب سچ یکے۔ جی۔ بلے مارا کتے 3 روپیہ ماہی۔ جی۔ 3 یا 5 روپیہ ماہی داتا۔ ہمدا سے ما وانگ شروع کت۔ جی۔ بلوچی ما ہمدا سے در برت، شاعری بھی وان، شعر نبیسگ کوشش کت۔ ہما کسانی ادب کو شعر لکھت۔ من انگا یاد ہے کہ شعرے من لکھتگا بہار۔ بہار۔ بہار موسم۔ گڑا منا واجہ ایڈیٹر لکھتگا کہ واجہ ہمے موسم سردی ہے کہ بہار کے وتی شعر چاپ کرے۔ گڑا من شعر ما سیر ابو گئی، شمشی تئی شعر کے شعر ہی نہیں۔ جی ہاں۔ چوکہ کترا گوشتے کہ انی موسم سردی کہ بہار کے چاپ کنے۔ گڑا من چون کنم، شعر چہ راہ بند شعر، ردیفی است، قافیہ است، ما سر کرے۔ گڑا ہمدا چہ من شوق زیادہ بی۔ پدا سید مردے، سید پدا بلوچی زبان نیمگا ہم شتگ۔ گڑا پدا رندا ما سید بہر نہ دیست۔ بہر نہ دیست۔ ای شوق منی ہمدا چہ پیدا بیت۔ نی گہیں سراں بدیں، من پہ کیا، تو پہ کئے۔ واہ۔ باز وش۔ نی گہیں سراں بدیں، من پہ کیا، تو پہ کئے، ہم دل و ہمراہ بہ بیں۔ بلے من پہ کیا، تو پہ کئے۔ باز وش۔ باز وش۔ پروشتنت ردیں تپاک مئے، برتنت چو زور و واک مئے۔ واہ۔ کیا کتنا لگت مال چوش، بولان مسک ہاک مئے۔ باز وش۔ پل کن پدا یکجاہ بکنیں۔ من پہ کیا، تو پہ کئے۔ واہ، باز وش۔ جی شرپدار، واجہ وتی شوق و کہ سید آئی یک، تو بسمجھ کہ سیکنڈری بوتا، آئی رہدربر ہم بوتا۔ جوانیں چیزے پدا آئی نزدیک ءَ بہر نہ دیست، پرچہ سید ءِ گڈی وہد ہم چہ بہر نہ گوستا و اسپتال ءَ و آئی بیماری نادراہی ما ہر کس سرپد انت۔ تو اے بابت ءَ الم ءَ پدا کرزیت واجہ ءِ کتابے کہ چاپ بوتہ مہری کہ آئی ءِ انچو کہ سوتانی درجہ یا غزلانی درجہ، دستونکانی کہ مختلف گشندہاں گوشتگ انت۔ پدا 1970 ءَ آئی ءِ وجی مہری کہ چاپ بوتہ، آئی ءِ ٹائٹل اے وڑا ہیں کہ اگاں ما کیمرہ مین یا مئے بتکاریں نیمگا بروت انت تو بچارت انت۔ او شرپداراں، او اے آئی ءِ 1970 ءَ او گیشتریں غزل، من نہ اے واحد واجہ دستونک انت کہ دستونکاں کتاب تہا مہریگ ءِ توکا کہ گیشتر مئے گشندہاں گوشتگ۔ من الا اے یک اعزازے پہ واجہ اے بنیاد ءَ کہ آئی ءِ شاعری گیشتر مئے گشندہاں گوشتگ۔ تو آئی ءِ مطلب شاعری و پدا 2002 ءَ مطلب گوستگیں سر ساری واجہ ءِ اے کہ دوبارہ شنگ و تالان بوتا، تو ایشی ءِ ہمے کتاب ءِ دومی تاک کہ پہ دومی رندا پدا چاپ بوت، شنگ بوتا۔ تو اے جوانیں حوالے واجہ ما گیشیں گپ جست کنیں۔ دومی واجہ اے جست گوں تو سید کہ تو نزیک ءَ دیستا، سید تئی سیکنڈری بوتا، چہ گپاں چہ معلوم بوت۔ تو واجہ سید ءِ کرد پہ بلوچی زبان ءَ ستا کرزی، رجانکاری حوالہ بی، یا زبان شناسی حوالہ بی، اولی ناول نویس بی، آزمانکاری حوالہ بی، شاعری حوالہ بی، تو ہر حوالہ آئی ءَ ذاتی کار ہم کتا۔ تو آئی ءِ بابت ءَ مئے شرپداراں سرپد بہ جی۔ رئیس سلسلہ 1960 ءِ جی۔ شروعات ءَ من توسط ءَ بحرین ءَ۔ جی۔ گڑا من حال دات کہ سید ظہور شاہ ہمدا انت۔ جی۔ کجا شی ہاسپٹل ءَ۔ جی۔ گڑا من شتگ کہ چارگ ءَ۔ جی۔ او مکمل نہ ات، کسان ات۔ جی۔ آئی ءَ یک بیماری است ات کہ آئی ءِ کوپگ ءِ چپی نیمگ ءَ ریش است ات، ہمیشی آپریشن بوتگ ات۔ جی۔ گڑا ہما تاک من انگہ یاد انت کہ تاثر من شتگیں صبح یا شپا یا سرا پچی تے چارتا، تاثر نشتہ و قلم دستا بیتا۔ جی۔ تو آ زمانگ ءَ قاضی عبدالرحیم صابر ءِ جی۔ یکے است ات، کئے نام تہ یک کتابے کشتگ۔ نبشتگ ات۔ ہاں، روتاک۔ او مست ایشی سوگات۔ کیا کشتگ ات؟ مئے مولانا خیر محمد ندوی۔ خیر محمد ندوی۔ ہاں۔ گڑا اے تاکے لوٹائینتگ ات۔ ہاں۔ مارا سکین دات شو بوانے۔ ایشی ءَ بلکے۔ و کاغذ ءَ ہر وقت چو نوٹے لکھتا داتگ ات کہ ایشی ءَ را شاعری کنے، ایشی بحر است، ایشی ردیف است، ایشی قافیہ است۔ مئے شوق ہمدا چہ باز چل۔ جی، جی۔ پدا ہر وقت کہ مردم اتکا چیزے نوشتہ داتی۔ جی، جی۔ اچھا۔ کہ بلوچی چون نویساں، ایشی چون نویساں، ایشی چون نویساں۔ ادا منی شوق زیادہ تر بیت باز۔ و ما مانگا دل منی چے گوشاں، یاد کناں کہ سید ءَ ما ہچ نہ کو، کہ سید ءَ زبان واسطہ ہمینچو کتگ۔ یعنی تو شما باہر نے گپا ہے۔ پدا کہ ما شتاں چہ گندگ آئی ءَ کراچی ءَ۔ ہاں۔ گڑا من دیست کہ من موٹر سائیکل چہ رکشہ ءَ۔ جی ہاں۔ ایر کپتگاں، سید ءِ رومالے گون انت، ہمدا دور کنگ ءَ، چیر آپ رچگ ءَ، روگ ءَ۔ من گوں بیا سید برے لوگ ءَ، شو نہ، لوگ ءَ مرے۔ جی ہاں۔ وشی۔ ہاں۔ ما یاد کتا جی۔ لوگ ءَ مرے، وشی چی، وشی برے تئی نان ورے۔ جی۔ من دارے اٹھانا کم کے آپ اشکی چند، بلے ایشی واسطہ نہ، یہ مردے را نشتہ۔ چہ مکران اتکا، ایشی انچیں زگریں بلوچی ءَ، جی۔ یا ہبر کم ءَ نبیسان۔ جی۔ بلے ما ہبرے کن جست کناں پر جواب نہ دوں، مصوبی۔ ہمشی واسطہ۔ جی۔ من نشتگ ہمشی گونا سید ءِ ہوٹل ءَ، ریستورانٹ ءَ۔ ایشی ہرچی نبیستا، آئی ءَ گوشتا، ایشی نبیسان کتا۔ ما حیران بیتگ کہ واجہ ما انچیں الفاظ اتک کہ مئے فکر نہ اتک، ما جست، مانا رندا جست کتا، انگا مئے فکر اتک۔ دریگتے ما نہ زانت چی ہے۔ بل زندہ وش۔ انچیں چیز باز سید ءَ چہ ما در برتگ۔ و پدا منا کہ برتے لوگا شش کتاب تا ایر تا۔ جی، جی۔ گوشی اسماعیل، من گوں چو چوشیں گپے بئیگا، مردمے گپا کنگا یا، تو جواب پرچے دوشی اسماعیل؟ اے ششیں کتاباں چطور ما ہلاس کناں؟ جی، جی۔ من روچے 2 ساعت ہمے ششیں کتاب دا۔ ہاں۔ سید گنج ایرا، او، چی، اردو چی؟ ہاں، بلوچی زبان ادب کا ایک جائزہ۔ ہاں، چی، ہاں۔ ایشا، و دگہ دو سے کتاب تو شد 2 گھنٹہ تحت سرا ہچ نیستا، گورباسکی و سعادت ہم بس۔ جی۔ کتاب ہم دا لین تے رکھتا۔ ما آفرین من زیاد، شی میں کار کنگی، من اشتاپی، من کل ہمینچک اشتاپا، اگہ زانتگ کہ من رواں، جلدی روگی منا۔ شکار ہمینچو اشتاپا کتگ ات۔ جی۔ اے چیز گوشت نہ کناں، من سید بارہ کچھ چیز باز است، مردم وقت لوٹی۔ جی، جی، باز جوان۔ دژمنیں دوستا گوانک جتت، شر یات انت منا۔ دژمنیں دوستا گوانک جتت، شر یات انت منا۔ چہ وتا برات و ہمبلا سندانا شتاں۔ دلبرے نہ ترسیں دلے واہشتے پدا، روچے صد رندا گوں دلے ہرمانا شتاں۔ گوں جنان ات گم ترکوہ و سکارچاں منا، ہون مرادانی رہسراں ریچانا شتاں۔ پیش نداشت گوناپ ہانلا سک درد انت منا، گوستگیں چمے چہ گلے دیوانا شتاں۔ واہ۔ شردراں سید ءِ شاعری حوالہ ءَ باز خوبصورتیں گپ واجہ گوشگا انت، پرچہ کہ آئی ءَ نزیک ءَ دیستہ تو پہ آئی ءَ سکین دیوز بوتہ۔ ہمے وڑا من وتی جاہ ءُ دیار ءَ چہ شموشکار نہ باں، ہمسر ءُ سنگت ءُ یاراں چہ شموشکار نہ باں۔ ماں پٹ ءُ کوہسراں ہور شلان انت ءُ گوزنت، سبزگ ءُ تلی بہاراں چہ شموشکار نہ بنت۔ مہتل انت پہ بنی گرندے ءُ گروکی شہمے، پیلی جوش گپتیں ہاراں چہ شموشکار نہ بنت۔ ہمے وڑا واجہ ءِ شاعری باز ستا کرزی ءُ ہمے وڑا ما گپ مجلس کنگا ایں گوں اسماعیل ممتاز ءَ کہ آئی ءِ مہری شعری دپتریں کہ چاپ بوتگ تو آ لازم آئی ءِ درد پہ بلوچ ءَ گوں سید ءَ یا بلوچی زبان ءُ ادب ءَ ستا کرزی تو آئی ءَ بازیں اعزازی کردارے پہ وتا برتگ۔ واجہ سید داد کہ یک رہبندے بندات کتگ ما پولکار ءُ شاعرانی حوالہ کہ آنی دلبڈی ءُ سکین بہ بی ءُ بازیں مئے شاعر ءُ لبزانتاں ہم تو سید داد ءِ حوالہ مالی کمک ہم کتگ۔ تو اے وڑیں کار ہم جوانیں چیزے کہ سید ءِ ازم ءُ سید ءِ ہنر ءُ سید ءِ شاعری ءَ مردماں سر کنگ ءِ واسطہ یا آنی دلبڈی واسطہ اے بابت چیزے گوش۔ اے کہ سید داد ءِ من یک دیوان نشتگ اتیں۔ جی۔ اے ٹیما کہ بیگل ءُ بیگل ءَ نور محمد ات ءُ عزیز ات ءُ جان مولا اتکگ اتاں۔ جی، جی۔ من گوں من چطور سکین بدیاں مردماں۔ مردماں۔ کہ بلوچی ءَ دلگوشی بکناں۔ جی، جی۔ ایشی واجہ انچیں طریقے بکناں، جی آر ملا و بیگ نشتگ اتاں۔ ہاں۔ کہ ایشاں سکین دے، انچیں طریقے بکن کہ ایشاں کمو دادے بدے۔ دادے بدے۔ من گو داد چطور مثلاً؟ ایشی تو طریقے بکن کہ ہرچی شعرے وشے نبیسی، ہاں۔ ہرچی کتابے شرے اڈ کن، گڑا ما اے ایر کت کہ سکین دے واسطہ ہرچی آزمانکے شرے نبیسی۔ ہاں۔ پیسرا شروع کتگ۔ آزمانک شروع کت۔ آزمانکے شرے نبیسی، آئی ءِ داد یک، دو، سئے۔ ہاں۔ نی ما سئے داد ایر کتگ۔ جی۔ 3000 شروع کتا، 2000، 1000 وچ۔ گڑا انچیں ٹائم چار بھی داتا۔ داتا۔ اے تقریباً 11 سال ءَ ما سئے داد داتا۔ ہاں۔ منی کرا تقریباً لسٹ ہستے، 62 مردم ما سئے داد داتا۔ ہاں۔ 11 سال توکا۔ 62، ماشاءاللہ۔ بلائیں گپے۔ 62، منی کرا ابھی لہتیانی کہ ما چے بگوشاں کہ آنی پدا زر جدا روان داتگ انت۔ ہاں۔ اعلان کتگ کہ انچو کہ ہاں۔ کدی چے کسی پیسہ برتا، کدی شیا۔ پدا انچیں طریقے بھی کہ سئے داد بلے مردمان حال دات کہ لہتے مردم وتی من نوشیں گپا بلے من گوشگی تو من اجازت دے۔ ہاں۔ کہ اے مردم کہ داد رستا، ایشی سنگت ہمیں داد دیو کہ تو اور کتا کمیٹی ءَ۔ آئی ءَ وتی سنگت ءِ نام داتا، تو ایشا داد داتا، اے وا تو ایشی افسانہ ونتا، ایشی آزمانک ونتا، من گوئن نا، ما وائیں باور کناں۔ اچھا، اے گپ بوتا۔ آؤ۔ نی منا یکی ایشا منا گوشت کہ باید ایشا سر چارگ لوٹی تو نی داد دیگ لوٹی۔ ہر کہ وتی سنگتان نام شی برسی۔ جی ہاں۔ دومی جنیں آدمی ہاں۔ کہ زاہدہ رئیسی تو گپ نے؟ نا۔ دشتی ہے، عینن دشتی ہے۔ عینن دشتی ہے۔ ما شتو کہ گوادر عینن دشتی زندگ حیاتا مئے لوگا اتک۔ جی ہاں۔ گوشی واجہ تو اے آزمانکاں دئیگا ئے۔ اے راستیں مردماں رسگا نیاں۔ ہاں۔ من مردماں گوشتا، تو گڑا وانگا منی کرا نیایگا۔ ہاں۔ ہما ما نمائندہ ایر کتا۔ ہاں۔ بلے ڈاکٹر ناگمانا ہاں۔ منا باز کمک کتا۔ ہاں۔ آئی ءَ گیشینتگ ایں۔ ہاں۔ کہ ایشی اسماعیل، ایشی باید ما دو بدے، سئیں بدے، چار بدے۔ جی، جی۔ تا وہدے ناگمانا کہ اودا ملک حل دات، ہاں۔ گڑا مردمان دستا بھی ہر یک دات بیتے، ہاں۔ گڑا ایشی بدے، آئی بدے۔ گڑا منا عینن دشتیا گوشت، ہاں۔ مرحوما، کہ تو ایشی بند کن۔ جی۔ تو بے کتاب چاپ کن۔ جی۔ کتاب چاپ۔ ہاں، شرترے۔ گڑا ما وتی واک دارت کتاب چاپ کنگ واسطہ۔ مرچی 26 کتاب بلوچ ادبی جہدکار ءَ ہاں۔ ما چاپ کتگ۔ ہاں۔ اشکتے۔ اور بازیں چیز ہستاں کہ انگا منی کرا ایراں کہ چاپ کنگی ایں۔ بس۔ صدیق آزاد ءِ ہستے۔ دگہ دو دو مردمانی ہستاں۔ اے انشاءاللہ ما پدا یک قرآن بلوچی ترجمہ بھی کنگ ایں۔ جی۔ ہاں۔ انشاءاللہ زوت شمئے دستا کپیت۔ او باز شمئے منت وجہ شما مرچی ما لوٹائینتا ادا۔ اے شمئے وتی شری ایں۔ جی۔ منی جند ءَ تقریباً ما ہچبر انٹرویو نہ داتا۔ جی۔ چہ کہ گپا کہ گپ کنیں، گپ باز دیم آ رو۔ ہاں۔ جی۔ او آ وقت نہ کہ ما گلہ گزاری بکنیں، دگہ چیزے بکنیں۔ جی۔ باز جوان۔ جی، جی۔ مروچی جہجتا بہتا پدا کندانا پیداک انت۔ مروچی جہجتا بہتا پدا کندانا پیداک انت۔ گون، واجہ لفظ گونا، گونا، گونا پازیباں بے برمشیں دلا سندانا پیداک انت۔ واہ۔ جوکے شپتگے مرچی گوشے بانور انت کلانی۔ واہ۔ رواجاں کپگی لڈان و دلا سمبانا پیداک انت۔ زبردست۔ ببے چیر چاردہی ماہ کہ تئی رژنائی بیکار انت۔ ببے چیر چاردہی ماہ کہ تئی رژنائی بیکار انت۔ رسینتگ حال دزگواراں سرا رندانا پیداک انت۔ زبردست۔ نہ کرزنت جمبری ساحل منی باسکانی سرگواتا کہ مہرنگ چو وتی زلپا ادا چنڈانا پیداک انت۔ مروچی ہیر نہ انت ممتاز گلے چمانی ہیرجیگے کہ مینل بیگمی تیرانا کاربندانا پیداک انت۔ شرپداراں، گوں اسماعیل ممتاز ءَ مجلس دیما روان انت کہ آئی ءِ ہزمت پہ بلوچی زبان ءَ، بلوچی ادیب و شاعراں ہر حوالہ ءَ ستا کرزیت و گوں آئی ءِ یک ہمکارے یا دوزواہے گوں ما ساڑی انت۔ فیصل، انچو کہ واجہ گوں تو نزیک و ہمکار انت، تئی دوزواہ انت، تو آئی ءِ دوزواہ ئے، تو واجہ نزیک ءَ دیستہ، تو آئی ءِ بابت ءَ وتی لہتیں گپ دانکاں بگوش۔ جی۔ باز مہربانی واجہ۔ جی، جی۔ واجہ مئے قابل احترام ایں، مئے بزرگ ایں، مئے مستر ایں۔ او واجہ اش نے ہرچی مردم تعریف بکن کم ایں من کلا۔ چہ کہ اے درستیں تئی گوشداروک، چاروک سجا بس زانت، ہر یکی زانتی۔ ہرچی قدآوریں مردمے، سید دورے مردمے، سید واجہ ظہور شاہ ہاشمی ایں۔ او واجہ جہد باز جہد ستا کرزاں۔ بلوچی ادب ءِ زبان ءِ واسطہ بازیں قربانی داتا۔ سیاسی، مالی، ادبی، اخلاقی، ہرچ وڑیں قربانی واجہ سر چماں۔ جی، جی۔ او ادا تقریباً بحرین ءِ توکا خاص کر کہ بلوچی گلوکار کہ بوتگاں، گشندہ بوتگاں یا شاعر بوتگاں، ہاں۔ آنی آرگ ءَ یک بلاہیں دستے واجہ بوتا۔ جی۔ آئی ءَ ادا آرتگاں تو ادا مردم شرپ داتگاں، عزت داتگاں۔ او باقی دگہ۔ باز، باز اہمیں نکتہ، ہمے وڑا گپ مجلس دیما روان انت تو ما واجہ اسماعیل ممتاز ءَ گوں ہم نیاد انت و آئی ءِ، فیصل انچو کہ آئی ءِ کرد و کارست ءِ بابت ءَ گپ جنگ ءَ ات، پرچہ کہ آئی نزیک ءَ دیستہ و آئی ہمکار بوتہ۔ شردر ما ہمے وڑا جہدکار کجام بھی پڑا وتی زبان ءِ ہزمت ءَ کاں یا وتی لبزانک و شاعرانی ہمکوپگ و ہمراہ بی تو اے جوانیں کارے ستا کرزی۔ ما اسماعیل ممتاز ءَ اشکنگ لوٹیں کہ آئی ءِ وتی یک غزلے بی یا سیدے بی، ہرچی کہ ایٹ the time آئی ذہن ءِ توکا چیزے بند ہستیں، ما آئی ءَ اشکنگ لوٹیں۔ جی واجہ۔ جی، چہ پیسر من یک چیزے شریں یاد عادت کہ باید من چہ بگوشاں۔ جی۔ کہ ہمے ٹائم کہ بحرین ہاسپٹل ءَ بیتگ۔ جی۔ گڑا ما شتگ اتیں جمعہ چھٹی ءَ وت چارگ ءَ۔ جی ہاں۔ گڑا یک جمعہ ما شتیں، نہ شتیں۔ جی۔ نہ۔ دوم جمعہ چارے وت اتکگ و پک اپ ءَ سوارے ہاں، پیداک۔ پیداک۔ شال بڈائیں۔ ہاں۔ من و کودا احمد علی، کودا مولا بخش ہمے جاگہ نشتگ اتیں۔ ما ورے ورے جٹ کرے آت پترت دیما۔ جمعہ روچا ہسپتال ءَ در اتک اتکا۔ ما ورے ورے گٹ کنگا ایں تو ہما زمانگ ءَ تو زانے فریج وریج نیستا، اے سی نیستا۔ جی۔ گوشی من نماز کناں۔ جی۔ وتی شالی پچ کت۔ ما نشتگ اتیں خاموش بیت، رشید آتش، قاضی مبارک ناکو بی ہمودا نشتگ۔ گوشی، ابرار تو اوشتات، شالی پچ کت، نماز ءَ چو، اللہ چہ درستا مستر۔ اللہ چہ درستا مستر۔ ایشی ءَ ما حیران بیتاں، چو چارانے، اللہ چہ درستا مستر۔ ہاں۔ پدا آواز کمکے ما پیش کنیں کہ ما گوشت کہ بنگیج کناں، ما ہمائی ناما جی، جی۔ کہ آ بخشوک و درگزر کنوکے۔ ہاں۔ پدا خاموشی پدا۔ الحمدللہ، وہدے پاد اتک نشت، من گوشت، سید مرچی تو ہمے درد دوا زراں باز وارتا۔ ہاں۔ چی چی ءَ؟ من گوشت، تو مرچی بلوچی کن، چی بلوچی کن، ہدا نزان۔ ہدا نزان۔ تو بلوچی ہدا نزان۔ جی۔ ہاں، بلے عربی تو مان نیوشی۔ شما نکاح بلوچی فارسی ءَ دے، ہدا سرپد بی۔ ہاں۔ شما نکاح دے، کہ دیدم، اے دادم قبول کردی، اشی قبول کردی۔ ہاں۔ ایشی خدا نیت کردن ادا نکاح۔ نہ، آ دگری انگا۔ ہاں۔ یہ نکاح دے۔ انچو سور، انچو تیرا دات قبول کردی، اشی قبول کردی۔ ہاں۔ جنو مردی۔ ہاں۔ نی تو یکی تو نماز اوشتے کہ نیت کنا دو رکعت فرض رو کعبۃ شریف تو اللہ اکبر۔ ہاں۔ نیت کنا۔ یہ نیت کنگا ہدا بلوچی کا۔ چو ادا کنے بلوچی، بلوچی ہدا زان۔ ہدا بلوچی زان، ما بلوچی بکنے۔ جی، جی۔ من یاد شی فرشتہ ادا نشتہ، فرشتہ ادا نشتہ۔ جی، جی۔ اے، تو بلوچی بدی گپے کنے نبیسی۔ ہاں۔ اے شری گپے کنے نبیسی۔ ما ہوں بلوچی کنے، ہدا میں شکایت بیستے، چہ چو گوشتا، چو مسکرائے بو۔ ہاں۔ چو گوشتا، ابا بلوچی کنے، تو سرپد نہ ما۔ جی۔ ابا بلوچی بکنے۔ ہاں، بلوچی بکنے۔ ہاں، باور کنے۔ یہ ما ببخش میں گپا ہاں۔ کہ من اچانک یاد اتک کہ ہمشی کہ یہ ترجمہ کتگ ات کہ بسم اللہ الرحمن الرحیم ہے، کہ بنگیج کناں ہمائی ناما کہ بخشوک درگزر کنو۔ باز جوان۔ شرپداراں، انچو مجلس دیما روان انت تو واجہ اسماعیل ممتاز ءَ گوں ما ہم نیاد انت تو بلوچی زبان لبزانک ءِ حوالہ کار بوگا انت تو بابت مجلس بوگا انت تو واجہ میں کیلنڈر ءِ حوالہ کہ تو گپ جتگ کہ جوڑ بوتگ ءُ اے ایشی ءِ تاریخ ءُ بندپتر کہ چے وڑیں کار بوتگ ءُ نامانی حوالہ بازیں گپے دیما اتک ءُ جی۔ چے وڑ دیما شت، اے بابت ءَ سرپد بئے۔ واجہ یک دراجیں است کینیڈا ءَ بوت، وفات بوت۔ ہاں۔ آئی ءَ روچ ءَ گوستگیں کرنانی بلوچ درگیتک اتنت۔ جی۔ ما وت در جوڑ نہ کتگ ات۔ ہاں۔ آ بیتیں گڑا رواج گپت۔ ہاں۔ گڑا ما کیلنڈر اڈ کو، گنجی و یا ما اڈ کتاں تو پدا بلکنا کوئٹہ شمئے دربرجاہ، ہاں۔ ہمودا بھی بلوچی ہمے مئے نام زرتگ اتاں۔ ہاں۔ ہمے روچ زرتگ اتاں، ہمے ماہ زرتگ اتاں، موسم۔ اکیڈمی بھی یک دو سال ءَ چاپ کتگ۔ ہاں۔ بکشو صحیح ہے۔ ہاں۔ ہاں۔ رندا کہ یک سبب یا مرچی سبب بیت، ایشاں سالے ءَ تک مئے دمبا کپتاں کہ اے گنجی منجی دو روگن و یکشنبے، دوشنبے، شے وغیرہ کہ ایشاں را چے کنے۔ ما وت نیارتگ، اے درست ہستاں۔ ہستاں۔ انگت 11 سال ءَ شما ہچ نہ گو۔ ہاں۔ اشکتے؟ یک کسانکیں سببی ءَ، ہاں۔ من چی گوشی؟ ہمے سبب ءَ مئے کیلنڈر بند کنگ کوشش کتگ ات۔ جی واجہ، ہانل سید ءِ شعرانی توکا یک سمبلے، جی۔ کسے جنینے ءِ نام ءَ دنت، کسے واجہ سرزمین ءِ حوالہ دنت، بازیں حوالہ دنت۔ مینل ہم تئی شاعری ءِ توکا ہم ظاہر انت۔ ما زانگ لوٹیں من و فیصل، ہمے سوجکار ابراہیم بلوچ کہ مینل کئے بوتا، وتی زند توکا۔ جی۔ کئے بوتا و کئے؟ کئے انت؟ کئے بوتا بزاں۔ مطلب تئی شاعری ءَ بلکیں است نہ انت ہما مرد، ہما کردار، ہمے خاطر من گوشگاں۔ یا تئی یک جس، چونکہ سید ءِ حوالہ، ہانل ءَ چہ سمبل۔ من گوشاں یک نیمگے ڈگار انت۔ جی۔ یک نیمگے تئی مہر انت۔ واہ۔ جی۔ یک نیمگے ڈگار انت، یک نیمگے تئی مہر انت۔ ہمے ہاترا و مینل اے سینگ دو تل کتگ۔ واہ، بس۔ یکے من ترا داتا، ہاں۔ یکے وتی ڈگار ءَ داتا۔ واہ، واہ۔ ادا ڈگار ءِ حوالہ من داتا۔ جی۔ دگہ یکے کہ تو دوست، تئی ہبر دوست۔ واہ۔ مارا بئے تو شر دوست۔ واہ۔ بلے نہ کہ چو ڈگار ءَ۔ واہ۔ مینل بہ بے ستر دوست۔ واہ۔ ڈگار ءِ مطلب ہے۔ واہ۔ واہ۔ ادا ما گشینتا مینل جدا و ڈگار جدا۔ جی۔ منا لہتے مردم ہانل ءَ ڈگار ءَ گوشیت، مینل ءَ ڈگار ءَ گوشیت۔ جی۔ بلے مینل کئے بیتا نا، مینل انگہ ہست۔ ہاں، باز خوبصورت۔ گار مکن واجہ لپیں بنداں اے وڑا۔ پہ منی ہاترا چہ وت کس ءَ آزار مکن۔ دوستی و مہر ءِ نیادی سرا بازار مکن۔ تو منا چوش مدئے سوگند ءَ وتی مہرانی، چدو گیشتر منی بانک منا لاچار مکن۔ ایرجی کرتگ شگاناں من تئی سیادانی، ایرجی کتگ شگاناں من تئی سیادانی، قول ءَ آیانی منا آستیگ ءِ سیاہمار مکن۔ منت واراں تا حیاتاں من شمشکار نباں۔ نی گوں مہراں وتی گیشتر منا سربار مکن۔ من رواں بلے کہ توپان و تہارماہ انت شپ۔ من رواں بلے کہ توپان و تہارماہ انت شپ۔ مینل سوگند انت ترا پشتا منا توار مکن۔ شر زانے کہ منی راہ چہ ترا باز دور انت۔ شر زانے کہ منی راہ چہ ترا باز دور انت۔ یل مدے راستیں راہ ءَ تو وتا گار مکن۔ سر و چماناں تئی داتگیں سوج ممتازا۔ سر و چماناں تئی داتگیں سوج ممتازا۔ بل گنوکاں منی بانک تو منا سار مکن۔ باز خوبصورتیں شاعری ات۔ و شرپ دار ہمے وڑا مطلب مئے گشندہاں کہ انچو مبارک قاضی شاعری گوشتا، سید ءَ گوشتا، عطا شاد ءَ گوشتا، ہمے وڑا اسماعیل ممتاز ءِ اے کہ مہریگ ءِ گیشتریں غزل مئے گشندہاں گوشتگ۔ مہر، بلے منی شعر مہریگاں۔ ہاں، مہریگاں۔ تو مہریگ کہ آئی ءِ سرحال و ٹائٹل انت و سرتاک ءِ نام انت، تو ایشی زانگ بیت کہ واجہ ءِ دل ءِ توکا چچو مہر است۔ و پدا ہمے مہر مئے گشندہاں ہم دوست بوتا، آئی ءِ غزل ءِ دروشم ءَ و آئی ءِ شعری رنگ ءَ تو آ ہم ہلان کتگاں۔ تو مروچی ہم مئے مہلوک ءَ نورل ءِ آئی ءِ آواز و توار ءِ دروشم ءَ بہ باں، استاد شفیع ءِ بہ باں، استاد ستار ءِ بہ باں، نور خان ءِ بہ باں، و ہمے وڑا عارف بلوچ ءَ آئی ءِ بازیں شعر گوشتا۔ و مروچی وشبختی کہ واجہ اے عمر ءَ شمارا بلکیں حیال نہ کن، نوجوان ایں، چبا چہ بلکیں نوجوان تریں، 80 سال ءَ سر بوتا۔ اے پہ بلوچی زبان ءَ یا پہ ما یک جوانیں گپے کہ مرچی آ واجہ اللہ تعالیٰ صحت داتا، گوں ما ہمنیاد ایں، ما واجہ گیشی رسی۔ واجہ، سید ءِ انچو کہ بلوچی ءِ املا ءِ معاملات ہستیں، سید ءَ ہم یا ربندے دیما آورتا، بازیں مردم زورگاں، بازیں ایرجی کنگ، آئی نہ منگاں، تو آئی ءِ رہبند ءِ بابت چیزے گوشے؟ جی۔ سر، رہبند ءِ ہمے ششیں حرف کہ عربی انت تو ہمیشاں مردم کم کہ ڈک ءِ توکا مان کتگ کہ سید ءَ پرچی کشتگ۔ سید ءَ نام ءَ نہ کشتگ۔ و سید ءَ اے بھی نہ گوشتگ کہ سئے حرفاں دور بدے، بلے گوشتے بدا پر نہ گیشاں، مئے گلوہ نیاں، تو اشاں بایدیں ما ویکل ہست۔ جی ہاں۔ اشکتے، مرچی شے استعمال مکنیں۔ اشکتے۔ او لہتے مردم پیسرا و ہمزہ و یا چی نہ کتگ تاں، استعمال نہ کتگ تاں، وہدے گل خان نصیر ءِ ہمے کہ مزنیں کانفرنس بیتگ، ہمزہ زیر زرتگ تاں، انت و انت زرتگ۔ ہاں۔ بلے لہتے مردم پدا انت جاگہ الف نون کتگ، آیاں فلان، نیادی کہ وتی نیمگا زرت و سید ءِ گونا، نیا پدا دگہ نیمگے راہ نوتا یا من گپ مکناں، باید کہ آیا وت دگہ راہ سئے کسا دگہ راہ کشت۔ جی، جی۔ نام من سید دگہ راہ کشت، تو آخر یک کہ دو پدا اتک سید راہ بندہ رست۔ جی۔ پدا ہما سید رہبند ءَ زیرگ ءَ۔ جی۔ نی گیشتریں مردم اے نیمگا بغیر ہمے ششیں حرفاں کہ عربی توکا آں، باقی نہ درست اتفاق آں۔ جی۔ ہمیش آ گوشے اے عربی اے گوم با، آئی اے بھی نہ گوشتا گوم با۔ جی، جی۔ سید اے گپ ہم کدی نہ گوشتی و نہ کتگی گپ۔ ہاں۔ ہمے گوشتی کہ زوات توئے استئے باید گٹا نیا، ہم در کت نہ کرنے۔ جی۔ انچو کہ عرب چیا گوشت نہ کناں۔ چی نیست ہے۔ جی، جی۔ دگہ چیز است۔ ہمے پہ ما نہ کننت۔ او ہمے واسطہ سید دلپروش بیت، سر چمگا چہ در اتک۔ ہاں۔ اینکو اتک۔ جی۔ باز جوان۔ یعنی بر یکے گپے کنت سید ءَ ہمے کہ تالگ اشتگ تن چندہ ءِ زیرگا و سر چمگ ءِ واسطہ پہ بلوچ زبان ءِ واسطہ رائج کنگ ءَ پدا اتکنت، شاید توکا کمکے دل رنجی بیت۔ ہاں۔ سید ہم دل رنج بیت، چیزے کہ پیسہ اتکا منی خیال ءَ جمال الدین ءَ، ہاں، کہ کتابے کشتے تے بلوچی بلوچی ہمائی حوالہ کت شتاں۔ و ہمشی توکا کمکے دو سے مردم ناراض بیتگا، بلے رندا وش بیتاں، بلے وتی رہبند ءَ الف ہمزہ جاگہ الف با کتگ تے۔ اے پدا آستے آستے آیگا نی سرپد پیگا اے باید بی۔ نی مارا سید ءِ مشت زیات ہبر و باز سید ءِ من کہ نام پہ ادبی گراں، مرچی من اے گپ ءَ کنگا تو نشتگ بلکن شما سہی نہ، اے واجہ سید ءِ اے داں کہ چون سال ایں منی کرا ایراں۔ جی۔ ہما روچی 1978 ءَ وفات کتم۔ ہر یک مردمے اتکا سید ءِ قبر ءِ ہاک منی کرا۔ بس خوش۔ اے سید ظہور شاہ ءِ قبر ءِ ہاک منی کرا۔ جی شرپداراں، مجلس دیما روان انت و اے درد ءِ مہر انت کہ اسماعیل ممتاز ءِ گوں سید ءَ نزیک بوگ و آئی ءِ گندگ و لازم آئی ءِ مہر انت بلوچی زبان ءِ سرا، بلوچی سلامت بات واجہ، اللہ سلامت۔ لازم اے درد ءِ احساس انت و ہمے درد ءَ وتی اظہار ءَ مختلف رنگ ءَ کنگا انت۔ مئے ادبی نبشتہ کار بواں، شاعرانی کمک و مدد بی و آہانی